علیکم دوستو، ٻہوں ہی افسوسناک خبر ہے۔ جیڑھے ویلے میں وی سݨیے تاں دل نہ منیندا۔ ساݙے پیارے دوست، ساݙے پیارے بھرا ذیشان خان بزدار پرسوں والے ݙینہوار وفات پا ڳئن۔ انہیں دا موٹر سائیکل ایکسیڈنٹ تھئے۔ اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا کرے۔ تے ساݙے واسطے قابل احترام ساݙے بھرا ہن اور کافی عرصے کنے انہیں نال ساݙا رابطہ ہا۔ تساں ڄاݨدے ہوسو، ٹک ٹاک دے اتے وی، یوٹیوب دے اتے وی، فیس بک دے اتے وی اوندیاں آئیڈیاں موجود ہن، ہݨ وی ہوسن پیاں۔ تے یوٹیوب دے اتے وی کافی او محنت کیتی پئن، چینل چلائی پئن او۔ لیکن جیڑھے ویلے میں اے خبر سݨی ہے، میں اتھاں گھر کائنا ہمی، نیٹ ورک ہی کائنا ہا، تے ڈھیر تھوڑا ایویں معلومات تھئی ہے۔ تے دعا کریندے سے اللہ بھائی ذیشان بھائی کوں بخشے، اوندی قبر کوں جنت دا باغ بݨاوے اور گھر آلیاں کوں صبر جمیل عطا فرماوے۔ تے دوستو، زندگی عارضی ہے، زندگی دا کوئی پتہ کائنی، مختصر جہیں زندگی ہے۔ تے ہو سڳے، جتنا تھی سڳے، چنڳے کنے چنڳے کم۔